السلام عليكم ورحمة الله وبركاته. درسنا اليوم حوار عن شراء الخضروات بين البائع والزبون. شاهد: السلام عليكم ورحمة الله وبركاته. دکاندار: معناه صاحب الدکان. وعلیکم السلام ورحمة الله وبرکاتہ. شاہد: کیا آپ کے پاس تازہ سبزیاں ہیں؟ کیا آپ کے پاس تازہ سبزیاں ہیں؟ بمعنى هل لديك خضروات طازجة؟ کیا بمعنى هل، و آپ کے پاس معناه لديك، و تازہ سبزیاں معناه خضروات طازجة. دکاندار: جی ہاں، ہمارے پاس تازہ سبزیاں موجود ہیں. نعم لدينا خضروات طازجة. آپ کو کون کون سی سبزیاں چاہیے؟ آپ کو کون کون سی سبزیاں چاہیے؟ بمعنى ما هي الخضروات التي تحتاجها. کون سی معنی أي في الأردية. شاہد: مجھے ٹماٹر، آلو، پیاز اور دھنیا چاہیے. مجھے ٹماٹر، آلو، پیاز اور دھنیا چاہیے. معناه احتاج إلى الطماطم والبطاطس والبصل والكزبرة أو كزبرة. فمجھے چاہیے معناه احتاج. ٹماٹر معناه طماطم، و آلو بطاطس، پیاز بصل، دھنیا كزبرة. كزبرة أو كزبرة أنا لست متأكدا، فاكتبوا في التعليق ما هي الكلمة الصحيحة. دکاندار: ٹھیک ہے. ٹھیک ہے معناه حسنا. کتنے کلو ٹماٹر چاہیے؟ کتنے کلو ٹماٹر چاہیے؟ بمعنى کم کلو من الطماطم تريد. کتنے کلو یعنی کم کلو، و ٹماٹر یعنی طماطم، و چاہیے بمعنى تريد او تحتاج. شاہد: 1 کلو ٹماٹر دے دیں. 1 کلو ٹماٹر دے دیں بمعنى اعطني کلو من الطماطم. 1 کلو یعنی کلو، و دے دیں اعطني. دکاندار: اور آلو؟ بمعنى والبطاطس. وماذا عن البطاطس؟ كم تريد من البطاطس؟ شاہد: 2 کلو آلو دے دیں. 2 کلو آلو دے دیں. 2 کلو یعنی کلوین او کلو گرامین، و آلو یعنی بطاطس، و دے دیں کما اخذنا اعطني. دکاندار: پیاز کتنے کلو؟ پیاز کتنے کلو بمعنى وکم کلو من البصل. شاہد: پیاز آدھا کلو. پیاز آدھا کلو یعنی نصف کلو من البصل. دکاندار: اور دھنیا؟ اور دھنیا بمعنى والكزبرة. شاہد: دھنیا کی 1 گڈی دے دیں. دھنیا کی 1 گڈی دے دیں، او يمكننا ان نقول 1 گڈی دھنیا دے دیں. بمعنى اعطني حزمة واحدة من الكزبرة. دکاندار: ٹھیک ہے، کچھ اور چاہیے آپ کو؟ کچھ اور چاہیے آپ کو؟ بمعنى جيد. هل تحتاج شيئا آخر؟ کچھ اور بمعنى شيئا آخر. اور يأتي بمعنى واو للعطف، وأيضا يأتي بمعنى آخر كما هنا. اور بمعنى آخر. مثلا نقول في الأردية میرے پاس اور پیسے ہیں. میرے پاس اور پیسے ہیں بمعنى عندي فلوس أخرى غير هذه الفلوس. شاہد: ہاں، مجھے کچھ پھل بھی چاہیے. مجھے کچھ پھل بھی چاہیے بمعنى نعم احتاج إلى بعض الفواكه أيضا. آپ کے پاس سیب، کیلے اور مالٹے ہیں؟ آپ کے پاس سیب، کیلے اور مالٹے ہیں بمعنى هل لديك تفاح وموز وبرتقال. آپ کے پاس بمعنى لديك كما أخذنا من قبل، وسیب معناه تفاح، کیلے معناه موز، ومالٹے معناه برتقال. السلام علیکم ورحمة الله وبركاته. هل ترغب في تعلم اللغة الأردية بطريقة سهلة وممتعة؟ نحن نقدم لكم دورة مميزة لتعليم اللغة الأردية بشكل ممتع وفعال، مع استخدام اللغة العربية لتسهيل التعلم وتسريع الفهم وزيادة التفاعل.
وهذه الدورة تشمل مناهج تعليمية تناسب جميع المستويات، نعلم فيها الحروف الأردية ونطقها والمفردات والمحادثات والقواعد، بالإضافة إلى الفروق اللغوية والأساليب الأدبية التي تحسن اللغة، ناهيك عن تعليم الكتابة والترجمة للمستوى المتقدم. انضم إلينا الآن وابدأ رحلتك في تعلم اللغة الأردية. للتسجيل ولمزيد من المعلومات تواصل معنا عبر التفاصيل المكتوبة. दुकानदार: जी हाँ, नाम. कितना कितना चाहिए. कितना कितना चाहिए बिमाना कितना का माखदना बिमाना कम. وتكرار الكلمة تفيد معنى الانفراد، يعني كم تريد من التفاح وكم من الموز وكم من البرتقال. ما القدر الذي تريده. شاہد: 1 کلو سیب، آدھا درجن کیلے اور 1 کلو مالٹے دے دیں. 1 کلو سیب، آدھا درجن کیلے اور 1 کلو مالٹے دے دیں. بمعنى اعطني كيلو من التفاح ونصف درجن. نصف درجن معناه 6، آدھا درجن معناه 6 ودرجن معناه 12، اور 1 کلو مالٹے دے دیں بمعنى وكيلو من البرتقال. دکاندار: ٹھیک ہے، یعنی حسناً، یہ سب کچھ ہو گیا، کچھ اور چاہیے. یہ سب کچھ ہو گیا، کچھ اور چاہیے. بمعنى هذا كل شيء، كل ما طلبت مني هذا كله. کچھ اور چاہیے. هل تحتاج إلى شيء آخر، كما ذكرت قبل قليل، اور بمعنى آخر. کچھ اور شيء آخر و چاہیے تحتاج إليه. شاہد: نہیں، بس اتنا ہی کافی ہے. کتنے پیسے ہوئے. نہیں، بس اتنا ہی کافی ہے. کتنے پیسے ہوئے. نہیں معناه لا، بس اتنا ہی کافی ہے. هذا يكفي، وبس بمعنى فقط. يمكننا أن نقول هذا يكفي فقط. کتنے پیسے ہوئے. کم الحساب. دکاندار: سب ملا کر کل 470 روپے بنے. سب ملا کر کل 470 روپے بنے. سب ملا کر کل بمعنى المجموع. 470 470 روپے بمعنى روبیہ. سب ملا کر کل 470 بنے بمعنى المجموع هو 470 روبیہ. شاہد: یہ لے 500 روپے. یہ لے 500 روپے. یہ لے بمعنى تفضل. خذ هذا. 500 روپے 500. دکاندار: بہت شکریہ، بہت شکریہ، یہ آپ کا سامان اور باقی پیسے. بمعنى شکراً جزیلاً، هذا هو الباقي من النقود وهذه أغراضك. یہ آپ کا سامان، هذه أغراضك، اور باقی پیسے بمعنى باقی من النقود او من الفلوس. شاہد: شکریہ، اللہ حافظ. شکریہ، اللہ حافظ بمعنى شکراً فی امان اللہ. دکاندار: اللہ حافظ، پھر آئیے گا. اللہ حافظ، پھر آئیے گا. فی امان اللہ، پھر آئیے گا. تعال مرة أخرى، يعني عليك أن تزورني مرة أخرى. أرجو أنكم فهمتم جيدا. إن أعجبكم هذا المقطع فالرجاء منكم دعم القناة بالاشتراك والإعجاب والتعليق والنشر، وإن كان عندكم أي سؤال فاكتبوا في التعليق. السلام عليكم ورحمة الله وبركاته.